بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سب دوست، کیسے ہو؟ امید کراں سب دوست ٹھیک ہوسو، میں بھی ٹھیک ہوں الحمدللہ۔ تو پہلے کجھ عرصہ تھی ڳیا میں انہاں بھیݨ دی، بھائی دی ویڈیو اپلوڈ کیتی ہے، لتا کول معذور ہن، تو مکان واسطے اپیل کیتی ہانے۔ الحمدللہ مکان تو نہیں ملیا، کچھ کھانے کے لیے مل گئے انہاں کوں الحمدللہ۔ تو السلام علیکم میرا بھائی، کیا حال ہے بھائی، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جی ہاں۔ تے بھیا تہاکوں راشن مل ڳئے، واٹر پمپ مل ڳئے؟ جی ہاں۔ خوش ہیوے؟ جی ہاں، مل ڳئے۔ اچھا، تو الحمدللہ پہلے تاں راشن ݙکھیندے تہاکوں کیڑھی کیڑھی چیز ہے۔ ہک میری سسٹر ہے، الحمدللہ راشن ݙتے سی، ماشاءاللہ، اللہ پاک خیر کرے۔ تو میری بھیݨ تہاکوں ٻئی کجھ شے؟ ساکوں مکان دی ضرورت ہے۔ مکان۔ اچھا۔ کچا ہئی، گھر ڳئے، بارش ہے، ہݨ میں امی دے گھر رہندی پئی ہاں۔ امی دے گھر؟ جی ہاں۔ بیٹی میݙے گھر رہندی پئی ہے، کݙے ونڄے شودی، معذور ہے، جنگیں کولوں جوان اوندا معذور ہے، چھوٹا ٻال ہے، کݙے کراں شودی؟ میں اپݨے گھر گھن آئی ہاں بیٹی۔ اچھا۔ ہو سڳے ساکوں مکان دا تعاون ہو سڳے تے کروا ݙیو، مہربانی ہوسی۔ اچھا، مکان دی؟ جی ہاں۔ پریشانی مکان دی ہے؟ جی ہاں، پریشانی۔ نلکے لڳ ڳئے، راشن مل ڳئے، مہربانی ہے تہاݙی باجی دی، لکھ لکھ۔ ہک میری سسٹر ہے، اوندے واسطے دعا ہی منگو چا، اللہ پاک اوکوں ترے ݙیوے۔ ترے ݙیوے۔ آمین۔ اوندی فیملی واسطے، اوندے پورے ہر مسلمان واسطے دعا منگو۔ سارے مسلمان واسطے اللہ۔ تو میری سسٹر آکھݨ پئے ڳئی ہے، میکوں اپیل ہے، ہک روم بݨوا ݙیو، میرے گھر دی چھت ہووے پئی۔ کوئی بھائی تعاون کرݨا چاہے تاں کانٹیکٹ نمبر ݙتا کھڑے، رابطہ کر گھنسو۔ تو ملسوں نیکسٹ ویڈیو کے ساتھ، تب تک اپنا خیال، اللہ حافظ۔